The next speaker, Dr. Ali Abdullah. Dr. Ali Abdullah is a senior chemist, senior quality assurance quality control in holding company for water and wastewater. He is specializing in the membrane calibration and testing activities for accreditation ISO 17025, sharing and establishing quality management system, and he published several articles in different conferences. نتكلم على البين ابلكيشن الموتر كوستوكر we talk about artificial treatment have many features. Artificial membrane, micro membrane can be removed suspended solid. Artificial membrane can move suspended solid and micromolecules. Nanofiltration membrane can remove suspended solid, micromolecules, micromolecules, and multivalent ions. RO membrane can remove suspended solid, micromolecules, multivalent ions and monovalent ions. Specification of membrane filtration, micro membrane ranges from 0.1 to 5 micromole. Two membranes for size less than 1 nanometer. Membrane configuration, membrane filtration, spiral rod membrane, hair fiber membrane, plate membrane, depth membrane. Artificial membrane, we can see the membrane in which this is from the Arab Zohor plants in Alexandria. This membrane from Bear Company in USA. It's membrane UF15. UF membrane materials contain about 2,400 membrane and can produce about 100 cubic meter per day. This shape of membrane. In the whole company, I'm subsidiary of company, about 22 ultrafiltration pilots, which can produce from 200 cubic meter per day to 10,000 cubic meter per day, and also our own membrane in Mahmoud and south and north of Sina and Red Sea. Government. UF membrane, UF 60, impact UF pile of plants, which produce about 10,000 cubic meters per day in the government. It's a plant size plant. We compare the water quality produced from conventional treatment and UF membrane. UF membrane can produce high water quality, in, especially integrity in microbiological parameters, total bacteria count, and also total algal count, and another parameters. Such as color, water color. UF membrane pilot plants, which this trial or as pilot. I'm going to go to the hospital.
فاحنا يعني كان دي كان شكل شكل المحطه ترجم 75 دي كانت دي كانت دي الهاي بريشر بامب هي الميه اللي عايزه الروتر تخش على الممبرين ودي تروبا المرحليه او الهاي بريشر بامب بتدخل على طول على الممبرين ده الممبرين كان سبايرال وود ممبرين حوالي 40 بوصه ودي البامب الثانيه اللي بتاعت الووشنج بامب وده التانك بتاع الووشنج طبعا احنا اول ما جربنا الممبرين كان يعني كانت التجربه المجربه دي كانت دي فعلا ممتازه الجربة دي حتى مع شركات وجامعات ومعايا الهوست ما كانتش النتائج مش مرضيه. فكنا احنا شركه ما احناش فاضيين صح على الكلام ده. انا اجرب يوم وخلاص. قعدنا اربع شهور بنجرب في المحطه دي. بصراحه كان شغل ممتاز جدا وادتنا نتيجه رائعه ويعني يعني نفسيه كامله بصراحه. دي ملخص النتائج يعني احنا خدنا شهر بشهر خدنا متوسط شهر. اشتغلنا من ديسمبر 21 لمارس 22 دي كانت الفلو يعني التيك فلو او الرو ووتر فلو 3.5 لتر على المينت دي تريتد ووتر اللي هي الريدوس ووتر وده كان الضغط تقريبا واحد بار ميه اكره وكانت في اسوء منطقه دي في اخر ثلاث محوريه يعني شمال مصر اسوء ميه عليها صرف زراعي وميه اكره وفيها طبعا مشاكل كثيره جدا حتى كان فيها تكريك والكلام ده كله. الميه الاكل كان التوصيلات بتاعها حتى 14 ال كيو يمكن لحد 17 لو حد شايفين. الميه المنتجه كانت طبعا 94 و84 كلها كانت اكسبتد او بيقولوا ايه كومبلاينج وذ ايجيبشن ستاندرد. بس احنا لو قارناها بقى بالحاجات اللي تراديشنال او الموجوده في السوق زي الميمبرينز بقى بتاع بال وانجا والشركات الكبيره كانت العقار عليه شويه فاحنا طبعا دي كانت تجربه متضايقه ان هي مقبوله اشتغلت ما فيش اي مشكله عليها بس احنا كنا طبعاً يبقى في يعني حاجه ثانيه حسنا النموذج ده كنت طيب دوت كنت جربه ثاني بحيث ان مثلا دي احنا دايما متعودين في الالتر كونديشن العقار يبقى حوالي 100 يعني احنا متعودين كده عندنا 22 محطه وفي محطات بتتبنى دلوقتي في حاجه كريمه في حوالي 10 محطات فكان نفسنا نستخدم الفريم. لو في اي مباشره اه بالظبط لا وهي اسوء ميه اكل في مصر ده الووتر كوفي يعني كان بتاع 92.5 الراس انترنت وده بتاع الماكروبيولوجي اللي هو التوتال بيس كاونت طبعا هو كان بيحصل مع الشغل كان بيحصل تحسن يعني كانت ملحوظه مش عارفين ليه يعني بيحصل تحسن هنا مفيش شركات ما بنحطش اي دعوه مفيش اي كيميكال زي الشبه وال اي كواجرنت يعني مش بنضيف ولا كور مبدئي طبعا دي كانت بتوفر كيميكال زي الحاجات دي عماله تعلى حتى الفتره الاخيره احنا اسعار تقريبا عماله تتضاعف لكن احنا الفكره اللي انا للامانه يعني ان احنا محتاجين كل اربع ايام نعمل كيميكال تاني نستخدم سيتريك ونستخدم هايبو تكسر عاليه عشان نرجع يعني نوصل الريكفري لنفس المستوى دي حاجه اكتوبر العربي سريع يعني ايه كنا بنعمل غسيل فلاشنج عادي بالميه بس المنتجه كل اربع ساعات كنا بنعمل غسيل كيميائي كل اربع ايام بالهايبو سيتريك ما كناش بنستخدم كواجلنت وكلور مبدئي استهلاك الطاقه من 290 ل 300 واط على لتر مكعب تقريبا وده اقل شويه يعني مش كتير من الكونفكشن اللي هو في المحطات يعني ما فيش امكانيه ان احنا نستخدمه ونحط في المحطات وده يعني الدكتور احمد انا جربته في حاجات هو شاف الكلام ده فنفسنا بقى نجرب نبريد على المحطات بس نستخدمها على طول كان بيبقى فاضل بعض حاجات الداتا شيت اللي هنشوفها اللي هي السبيكس بتاعت البريد نفسها الانتاجيه بتاعته سيرفيس اريا وهو كعمر الحاجات دي كلها الديسيشن برضه من احمد كان طبعا يعني انا شايف احنا معوض وانا ماسك محطات المايه انا مدير عام محطات المايه في شيخ طارق كان ست محطات ده عيل 10 سنين هي سريه ما غيرتهاش دي ده انا مش هعيد الكلام يتكرر يعني دي محطات بتاعتنا اللي هي التحليه عندنا حوالي 45 محطه يعني اصغر محطه 500 متر مكعب يوم واكبر محطه 150000 متر مكعب
المحطات ال 150000 لسه ما كانتش خدمه، العناجين شغاله دلوقتي حوالي 30000. انما عندنا محطات 30000 يوسف شغاله، عندنا محطات 24000، عندنا محطات 30000 طبعا شغاله، وعندنا محطات دي محطات اللي هي بنسميها يعني اللي هي شغاله سي ووتر. في محطات كتير جدا بركش زي مصر سينا شغاله على 3000 4000، عندنا 12 محطه. في محطات شغاله في وادي التروف، وادي 5 التروف برضه 2000 متر و1000 متر شغاله على الكوره. دي محطات قد فعلا صورها. الجنبري باير اكتر ده شغال في يعني احنا بنسيل طبعا عندنا في الشركه الفضه، لانه طبعا له ذكر جدا المال طبعا الجوده بتاعتها عاليه جدا. هو مستخدم في بعض الكرسي احيانا عشان بس الامانه، وده انا يعني انا مش في بعض المحطات شغالين محطات صغيره 100 متر و 300 متر مكعب يوم. طبعا نتائجه هايله، هو بالمنظر ده يعني بيبقى سب مانجر بنفس الطريقه دي ممتاز. في طبعا حاجات ثانيه زي السيرف جنبري ظهر احنا جربناها بعد التجربه، واعتقد هيتعرف وحضرتك هتشوفه نموذج ممتاز، واحنا نفسنا نجربه كايه؟ كبايوتي. وكلمت الدكتور احمد علي ان احنا نقدر نعمل حاجه زي كده. ده يعني ده الديكس بيكس اللي احنا بنتكلم عليها بصراحه فين؟ ودي برضه المقارنه بين الكونفشنال او بتوضح كفاءه الام بي ار بدل المحطات. شكرا. شكرا دكتور علي، يعني big experience, practical experience. Thank you very much for your presentation. And now with the questions from the audience. Yes. حضرتك كنت شغال التحليل بتاعتك بس هي العقار فقط، ما شفتش مثلا تاثير على السي او دي، بي او دي، شغل على الكولويد السيليكا، اي حاجه ثانيه غير كده؟ انت شغال من فرقه المحموديه في الفرصه. احنا بص حضرتك الالترا فلتريشن احنا اشتغلنا عليه طبعا كل البرامترز، وعملنا شغل في معمل المحطه اللي هو كان موجود في محطه اوريدي 10000 متر الالترا فلتريشن، عملنا شركه بال لما تقيل، وكنا بناخد عينات في معمل كاسي في 18 او محلل. التحليل كامل، لكن احنا الالترا فلتريشن يعني اهم حاجه فيها العقاره بون الميه والطحالب والبكتيريا بتشيلها. اللي هو انا عندي مثلا امونيا، عندي مشكله في الترعه دي، في بعض الامونيا بعد الفطار بتعمل ما بتعملهاش حاجه خالص. ويعني السوق دي اعتقد يعني هيقل طبعا، بس في الحاجات اللي هي الانسولوبل هتتشال، انا هموفه البي او دي طبعا هيطلع زيرو، لكن احنا في ميه في ميه شوكه ما بنهتمش قوي بالسوق دي دايما في اللي هو يعني لو في طعم اقل كتير جدا البي او دي طبعا زيرو، السي او دي بيبقى 3 4 في الحدود دي. لكن احنا طبعا حاجات تانية تاني لسه بالنسبه للسيركا. السيركا عندي احنا السيركا يعني مش عارف السيركا اللي موجوده عاليه في ميه البحر، في الميه السطحيه تروح من 3 ل 4 في الميه العذبه. في الميه النقيه ممكن تلاقيها نص، اتكلم عليها علشان بعد الاكتر فلتريشن والصدام الصناعي عشان شغل على البروسس بعد كده استخدامها في اللي هي البويلرز والكلام ده. تمام، بص كل ما هو دايق مش هنقدر نشيله يعني لو هي حاجه عندي انواع دلوقتي من الالتر فلتريشن بيتكلموا ان هم ممكن يبدا ممكن ينزل بالسيركا وكمان بيتكلم على الكوليدا سيركا. هقول لك حاجه، احنا اول ما بدانا الالتر فلتريشن يعني احنا جبنا بعض الممبرينز اللي هي مايكرو فلتريشن، واحنا كنا فاكرينها الترا بعد مع الشغل والخبره لانها طبعا لقينا وضع مختلف. دلوقتي احنا في ممبرين في موجود دلوقتي 1% بور سايز، وده انتاجيته قليله جدا وبيحتاج غسيل كتير وبيهدر كتير. في 3% اللي احنا استخدمناه وده معظم محطاتنا منه، في دلوقتي ظهر 8%. فانت كل ما تحتاج ميه اكتر او كده هتلاقي الحاجات دايما عندي معاك. يعني السلكه مش هيأثر معايا هتعدي. فهتلاقيها عندك. لكن ممكن تشتغل مع اي حاجه ممكن تعمل ايديا تريتمنت وتضيف واجل او كده. لا لو هي ده كل ما هو دايما هتعدي. تمام، بس احنا ما عندناش سلكه عشان ثانك يو دكتور علي اجين.